دوستیں دے پیش کرینداں ہک چھوٹی جی نظم مرشد رفعت عباس دی کتاب ایں نرنگی اندر وچوں۔ قافیے سئیں۔ ڈھوڈھا آپ جوار دا ہے پیا، پاݨی تازہ ہے پیا۔ جتکر اساں ویندے پئے ہیں، رزق اساݙا ہے پیا۔ اساں نہ کہیں جنت پاروں ملݨ تہاکوں آئے۔ مݨ ساݙی وی سو سو ڳائیں، سو سو میوہ ہے پیا۔ اساں کݙاہیں گھابرے ناہیں نویں ڳالھ کرݨ توں۔ ساݙی روز حیاتی وچ ہک شہر پراݨا ہے پیا۔ ہکی موت پچھوں نہ ساکوں جھوک فنا سݨواوو۔ ہور دلیل گھن آوو جیکر، دعویٰ ایہو دعویٰ ہے پیا۔ ہکی موت پچھوں نہ ساکوں جھوک فنا سݨواوو۔ ہور دلیل گھن آوو جیکر، ایہو دعویٰ ہے پیا۔ اساں انہاں شہریں وچوں ٻولے ہسے رفعت، جتھاں آپ خدا کوں لوکیں ݙٹھا ہویا ہے پیا۔ ٻی قافیے سئیں۔ آندیں ویندیں ساکوں آکھو ݙیہدا رہندا ہے پیا۔ آپ اساݙیاں ڳلیاں وچ ہک ٻوہا رہندا ہئی پیا۔ ݙیوا ٻلدا رہ ویندا ہا ایں جالے وچ راتیں۔ ایں پراݨے کوٹھے اندر ݙاݙا رہندا ہئی پیا۔ ایہے تاں خانگاہیں ساکوں ٻیاں وی سوہݨیاں لڳیاں۔ ایہے تاں خانگاہیں ساکوں ٻیاں وی سوہݨیاں لڳیاں۔ انہاں نیلیاں سلھاں پچھوں لٹھا رہندا ہئی پیا۔ اساں ولدے آݨ اتھاہوں پڑچھ ٻدھیندے پئے ہیں۔ کمیں کاریں رجھ ڳئے ہاسے، قصہ رہندا ہئی پیا۔ اساں تاں رفعت ایں دھرتی تے ایہو ڄاݨیا ہسے، عربیں توں وی پہلے اتکر اللہ رہندا ہئی پیا۔